الذي يقتل القمل يا ليس شيخ، الذي يقتل القمل في الصلاة، اثناء الصلاة يقتلها ويطلع دمها، ملتهي بس يقتل بالقمل، وهو امام جماعة، هذا خاشع لو مو خاشع؟ انت تتكلم عن خصوصيات، انا اتكلم معك في لا لا الصلاة. لا، ليس خصوصيات. تفضل، هذا مصنف ابن ابي شيبه، مصنف ابن ابي شيبة وبسند صحيح، يقول حدثنا 7548، يقول كان عمر بن الخطاب يقتل القمله في الصلاة حتى يظهر دمها على يديه. يلا تفضل، هذا خاشع؟ ها، هذا امام الائمة عندك عمر، عمر ادراك ما عمر، خشوع عمر يقتل القمل في الصلاة. انا الان لا، انا لا اتكلم الان عن شخصيات، يا عن رجل عمر. من كان بيته من زجاج فلا يرمي الناس بالحجارة. انت امامك امام ائمتك ما عنده خشوع، جاي تتكلم على ائمة الجماعة عند الشيعة ما دام يقولون سبحان ربي العظيم وبحمده بصوت عالي اذا ما عندهم خشوع. انت وين لاقي هاي السالفة؟ مو علماء كلهم يقرؤون القران بصوت، يتغنون تغني، ها، يقرؤون القران ولا يبلغ تراقيهم.